میں اپݨی سنبھل واݨ اچ ملک مرتضیٰ جیہاں ڳالھا بندہ نہیں ݙٹھا۔ سیاݨے سچ آہدن جو ڳالھے زمانہ بدل ݙیندن۔ مخدوم کربلا دا شاعر سئیں سعید احمد راشد ترے جہانیں دا شاعر ہے۔ ہک جہان اوندا او ہے جیندے وچ او خود پڑھدا رہ ڳئے تے گجدا رہ ڳئے۔ ٻیا جہان اوندا او ہے جیندے وچ او ہݨ وے کہ خاموش تھی کے ایں دنیا توں چلیا ڳئے۔ تریجھا جہان اوندا او ہے جیڑھا ہݨ ملک مرتضیٰ مہاݨا میل سجا سجا کے لائی کھڑے۔ تریجھا جہان اوہو ہے۔ ہݨ اساں میلہ ٹھیلہ ٹھاٹھ باٹھ تھیندا پئے، اوندی کتاب تے کتاب پئی چھپدی ہے، اے اوندا تریجھا جہان ہے۔ مونجھ دی اکرس دا شاعر ہے سئیں کلیم ثاقب۔ او آہدے میں اپݨا سعید راشد صاحب دا جیڑھا ہاں آخری پیٹ گھروڑی آلا شاگرد ہاں۔ میں آہداں کلیم ثاقب، توں عکس سعید راشد ہیویں، جیویں شالا۔ میں اوندے خیال، اوندے سخن، شاعری پڑھ کے آہداں جو مونجھ دی اکرس دا شاعر واقعی عکس سعید راشد ہے۔ اساں اے مضمون سعید راشد ادبی سنگت دے سالانہ چھیویں مشاعرے دے اتے آرٹ کونسل ڈی جی خان اچ پڑھݨ دے پروگرام اچ ہاسے۔ کجھ مسائل دی وجہ توں کجھ دوست احباب ٻہوں زیادہ ہن، جیندی وجہ توں ٹائم نہیں ملیا مضمون دا۔ ترائے کتابیں دی تقریب رونمائی ہئی تے لیکن اتھاں ہک وی مضمون نہیں پڑھیا ڳیا، ایں واسطے جو آئے ہوئے دوست شاعر ہن جیڑھے، او انہیں کوں سݨ گھنوں، انہیں دا لطف اٹھاؤں، تاکہ او انہیں دا تھکن، سفر دی تھکن اتر ونڄے۔ ایں واسطے اے پروگرام دے وچ مشاعرے کوں زیادہ ترجیح ݙتی ڳئی ہے۔ تقریب رونمائی ہے جیڑھی، او ایویں عمومی طور تے تھئی ہے۔ عمومی طور تے تھئی ہے۔ تقریب رونمائی او تک کامل نہیں جے تک اوں کتاب دے اتے ڳالھ مہاڑ نہ کیتی ونڄے۔ میں اے چاہنداں جو اگر تقریب رونمائی ہووے تو او تقریب رونمائی ہی ہووݨی چاہیدی ہے، تاکہ اوندے اتے ڳالھ مہاڑ تھیوے، ڳالھ کھلے، کوئی لوگ اوکوں سمجھن، ذہنی طور تے اپج پیدا تھیوے، فکری حوالے نال وی لوگ تیار تھیون تے ولا مزہ آوسی، چس آوسی۔ لیکن ول وی میں مرتضیٰ مہاݨے کوں داد ݙینداں، اوندی ہمت ہے، او بندہ ادب دے اتے خرچ ٻیٹھا کریندے، ادب دی ایویں خدمت ٻیٹھا کریندے جیویں نمازی نماز ٻیٹھا پڑھدا ہووے۔ ہر وقت اوندا دیرہ، اوندا وساخ، اوندا دھواں دکھدا پئے۔ شاعر دوست اندن، گپ شپ تھیندی ہے، ڳالھیں مہاڑیں۔ مرتضیٰ مہاݨا ہک سادہ اور سچا بندہ ہے، ولا بے لوث شخص ہے۔ ݙیکھو، ادب دی خدمت ٻیٹھا کریندے او بندہ۔ ایں مہنگائی دے دور اچ، ایں افراتفری دے دور اچ ہک بندہ ادب دی خدمت ٻیٹھا کریندے تے ایں کنے اے مراد ہے، او اپݨی ٻولی، اپݨی زبان، اپݨی ثقافت نال اݨ مٹ محبت، جنون دی حد تک محبت کریندے۔ اور سعید راشد کوں ہیں ڳالھ کنے پرکھݨا پوسی جو اوں بندے دے ٹر ونڄݨ دے بعد وی اللہ سئیں اوکوں ایہو جیہا ہک عاشق ݙے ݙتے جیڑھا ݙینہہ رات تڑپدا ٻیٹھے اوندے واسطے۔ کتاباں آندیاں پئن، مشاعرے تھیندے پئن، میلے ٹھیلے، ہائے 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 ہائے، کیا نہیں پیا تھیندا۔ تے کتھوں کتھے کنے لوگ نہیں پئے آندے۔ پار اروار پورا سرائیکی وسیب کوں جوان کٹھا کر ٻہندے۔ کیندے ناں تے؟ سعید راشد دے ناں تے۔ سعید راشد ساݙے وسیب دا ٻہوں وݙا شاعر، باکمال شاعر، کامل شاعر، سخن و ادب دے اتے دسترس رکھݨ والا شاعر، سٹیج دے اتے ڳالھ کرݨ والا شاعر، ہر حوالے نال پختہ۔ صرف اور صرف اوندے وچ کمی کیا ہئی؟ کمی ہئی اوندی غربت۔ اوندی غربت نہ ہوندی، ساݙے موجودہ ڈی جی خان دے شاعر سارے کولوں وݙا شاعر ہووے۔